الله يرحم قصي. بعد 6 سنين ظلام وجيعة وانا نبكي عليك، شديت ستيل وورقة وجيت اليوم باش نحكي عليك. جيت اليوم باش نفرغ قلبي ويزيني ما بكيت، كان جات دموعي تنفع نعدي عمري نبكي عليك. صاحبي انت في دار الحق وانا في دار الباطل، كي نتفكر موتك صدقني تقطعني سكاكن، كي نتفكر ضحكة وجهك نبطل ما عادش ناكل. بعد موتك صاحبي صاروا لي برشا مشاكل، صاروا لي برشا مشاكل من الدنيا والاصحاب. صدقني نهار اللي طاحت بيا حد ما دق الباب، جا في بالي لي دايرين بيا الكل هم رجال، اللي جاني منهم كف ولزوني ندوان. اليوم نحكي لك خاطر نعرف اللي تسمع في، خلي الاحبار ترجم اللغة اللي في عينيا، خلي قلبي يفرغ خاطر معبى مش شوية، مادام روحي كتارة صاحبي هي تواسي فيا. اليوم الدنيا خيابت صاحبي ما عاد فما اصحاب، اليوم اللي ظنت هما اصحابي بعد قفلوا الباب، اليوم اللي ظنت هما احبابي رضيوا لي العذاب. الدنيا ظلمت في وجهي بظلم وراسي شاب، حرقتني موتك وبقت وحدي نقاسي في الدنيا، كل حيوت تكاني والاصحاب لنا عند الغنية، حرقتني موتك صاحبي وهذا هو عذاب الدنيا. وان شاء الله المانع خير وان شاء الله صاحبي في الجنة. وجيعت خبرك مرة الأولى خلت فيا trace، خلتني نمشي وحدي بروحي هايم في الكياس، خلتني ممحون ليالي ظلام بشرب الكاس. يا رب الناس مات الاحساس. وجيعت خبرك مرة الأولى خلت فيا trace، خلتني نمشي وحدي بروحي هايم في الكياس، خلتني ممحون ليالي ظلام بشرب الكاس. يا رب الناس مات الاحساس. 2014 4 سبتمبر موتك جت في غفلة، من غير الضحكة متاعك صاحبي الدنيا ما عادش تحلى، انت مشيت لها صغير وانا صاحبي بكيت في وحلة، ما صابها الثمرة تجي حتى كانك غرسنا النخلة. ألف محنة ومحنة الدنيا صاحبي بعدك غابة، اشترها شدت البحور واشترها تخدم عصابة، اشترها شدت القبور واشترها بلدمان مصابة، كان جاب ايديا نعيش في جبال الدور ولا في غابة. انت كنت تواسي وانت كنت معايا ديما، تو وليت نخاف حتى كيف نبح بكليمة. اسم الخوال اللي خلى ولاد نظاف تعيش ديما، واللي مخو حكيله راجل تحكم فيه بيما. اليوم عينيا تهز وتحط ونحكي مع الحيوط، خاطر اللي في باله بروحه كبر على ابوه الصوت. اليوم الدنيا خيابة صح عليك ما كش موجود، اللي الخو يداوي الخو على جل حيوط. اليوم برشا غدرة برشا ظلم وبرشا معاصي، برشا فقر وبرشا بطالة وكرب بيلي واسي، واللي خدم مخه غريبة طاروا بيه للراسي، وكلمني ما بقات وحيدة على ولادها تقاسي. اليوم بنت الحومة تعيش معانا مش مستورة، حفظتي ونهاوس ونسل باش تحفوظ الصورة. اليوم اللي اشتر لولاد تتمتع كان تشوت الكورة، آيات مذكورة نساوي الصورة. صدقني اليوم نتمنى نموت ونتدفن بحذاه، الروح اللي فيا داخل تنصحني استغفر مولاه، استغفر الله يا ربي ان شاء الله ذاك حد الباس. يا رب الناس مات الاحساس. صدقني اليوم نتمنى ونتموت تفض بحذاه، الروح اللي فيا داخل تنصحني استغفر مولاه، استغفر الله يا ربي ان شاء الله ذاك حد الباس. يا رب الناس مات الاحساس. الله يرحمك صاحبي.